ابو، مرچی سبارہ چی ایں؟ سبارہ من تو ہرچی نیست۔ تو گندے من تحت باہوٹاں۔ مات من پہ ترانے۔ تو برو مرچی ناکو وشدل لوگا۔ ابو، ما چوش دی نہ گڑا۔ سمیر، او سمیر، برو داسا شو سوار ٹیوے۔ ابا، ما مرچی سوار چی آپتا؟ مرغ گوشتے۔ پتکگے، گراستگے؟ گراستگے۔ من گراستگے نہ وراں۔ مار کو کاش بھی درسی پورا تو گراستگے گوشت نہ ورے۔ مارا شدا کشت، رواں باری خوراکی پٹاں۔ او، من تو زاناں بریانی مانے، اے درو پیماز مان انتے۔ بلے کہ مجبوری ءَ ڈلگ شانے۔ مارا اے پیمازاں کشت، مئے دل سچکنگ بی۔ رواں باریں آپی پٹاں۔ اڑے تو ماسٹر سوال لکھتگ انت؟ ہاں، ما ہرچی کہ اسکول ءَ کاں سوال لکھت، تو زان نہ لکھتگ انت؟ ما اڑے نہ لکھتگ انت، برے ما تو لوگ ءَ لکھنیں۔ برے۔ شریں گڑا ابا، نی من اسکول ءَ بیگاہ دیں۔ اسکول ءَ رے من بے؟ ہاں۔ تو روے مرچی ماسٹر کرا جلدی چھٹی کے۔ گو منی طبیعت وش نہیں پتے۔ ما رواں مرچی جلدی۔ شریں۔ شریں پہ؟ شریں ابا۔ دیر مکن بلے۔ شریں۔ برو قربانا۔ حیال ءَ بدار من پہ وتی۔ سمیر، ترا مئے کارا کار نے، منا نہ شیرا۔ مئے رام کار نے، برو نند وتی جاگا۔ سمیر، تو کائے یک روچے دان چمگا۔ سمیر، چے حال اِنت؟ حال وش اِنت۔ کیا بس چپا گڈ مارننگ سر۔ گڈ مارننگ۔ اچھا، پاتر آر مارے زانا۔ ماسٹر صاحب، تو وزیرم پاس بیایا؟ تو نہ سوت رے۔ بنندے گومبے۔ اچھا سمیر، کتاب بیار۔ اچھا زبیر، پادا، سبق کا بون، سبق یاد تھا؟ ہاں۔ بون۔ Salim and Ali are friends. They decide to go for shopping. They go to bazaar, where they talk to a greengrocer and a shopkeeper. Grocer: Good morning, sir. Can I help you? Salim: Good morning. Have you got any orange? Grocer: Yes. How many worth? پرتے جاستے؟ او جاستے، بیا۔ تئی نام کئے؟ صبر کن کہ من سرا رندا۔ تئی نام کئے؟ چپ۔ تئی نام کئے؟ چپ۔ باہر کو چپ۔ سرا کتا چادری، نام اس کے نام کے چپ۔ تو آئی موئی ون ہے، ہمیشہ نے اسی تنتا۔ ماسٹر، ترا ہوش مانے، ایشی نام چپ، تو اسرا انتا۔ تو چلی چادرا، تو پد پیسرا نہ آورتا، پیسرا گونگ دے تو۔ پدا، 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 برو تو بنے، برو، برو، بنے ہمدا، بنے، بنے، ہمدا سیدھا بی، دیما بی کن، بنے۔ شاباش۔ اچھا، گوش دار سبق کا، مرچی سبق کے نام ہے اسلام کے کمسن مجاہد۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم کی پیاری عادت اور حسن سلوک نے سب کے دل موہ لیے تھے۔ مسلمانوں تو آپ پر فدا تھے ہی، کافر بھی آپ صلی اللہ علیہ وسلم کو صادق اور امین کہہ کر پکارتے تھے۔ آپ صلی اللہ علیہ وسلم کسی کو مصیبت میں دیکھتے۔ جی شمارا ہمیچو بس ایں، برو شم چوٹی ایں۔ زبیر نیائے گوں لوگا؟ اناں، مرچی ابا طبیعت خراب ایں، ما رواں لوگا۔ شر، اوڑے ما پدا کاں۔ شر، برے شر۔ کئے؟ بیا۔ شداد، منا وشدلا۔ بیا وشدل جان، بیا۔ بیا کہ منی ارواہ تئی ودارا ایں۔ چو مگوش شداد، ترا ہچ نبی۔ اناں قربان وشدل جان، منی ٹیم نی ہلاس ایں۔ ما زاناں، ما ہلاس آں نی۔ ما بس تئی انتظار ءَ نشتہ بیتگاں، تو اتکے، شر کہ تو اتکے۔ اناں، اناں شداد، اللہ خیر کنت۔ اناں وشدل جان، اناں۔ ما زاناں منی ٹیم ہلاس ایں، بلے مرچی تو گوں ما یک وعدہ بکن۔ بگوش شداد، بگوش، پہ تو منی جان حاضر ایں۔ بلے وشدل جان۔ منی دل ءِ خواہش بیتا کہ من تئی جنک شاری ءَ وتی لوگ ءَ نشار بکناں، بلے من زاناں ملکموت منا موہ نداں۔ تو گوں من وعدہ بکن کہ تو منی دل ءِ اے خواہش ءَ پورا کنے۔ وعدہ کن وشدل، وعدہ کن مرچی تو۔ منا وعدہ ایں پیرداد، تئی وعدہ ما پورا کناں۔ پیرداد، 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 پیرداد۔ ابا! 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 زبیر، مگری، اللہ خیر کن۔ من نی کئی کرا برواں؟ نہ من گوارا، نہ من براتا، نہ من ماتا۔ یکے پتا، یکے پت اوں دنیا چ۔ انا منچو، انا۔ سمیر تئی برات نہ ایں؟ بلے ناکو۔ من تئی پتاں، مرچی بعد گلناز تئی مات ایں۔ من چک یکے نہ ایں، من چک دواں۔ برے لوگا۔ چپ! او چپ! چپ! پاد آ چھتری کلا تو ادا وپتگے۔ ہاں، تو ادا وپتگے۔ صبر کن کمو سرا رنداں۔ ات ئے؟ ما گانا جنگا اتاں، تو ناچا ات ئے۔ بے شر تو زمجا۔ زبیر، من ترا وشیں حالے دیاں۔ چی وشیں حالے باریں؟ منا ترا ابا راجگیں کوئٹہ وانگا۔ ما نیایاں گوں، تو روئے برو۔ چیا تو نیائے گوں؟ ما لوٹاں ہمدا ابا کرا بننداں۔ تو روئے برو۔ شر گڑا ابا من باندا رادیگا ایں، ما ہمشی رواں۔ بریں نی من تو لوگا۔ بریں۔ کلام بجان بجارا سبزینی نیستیں۔ شریں چک، تو واب تہا کجام گانا جنگا ات ئے؟ ہمے گانے ءَ۔ کجامی باریں؟ اللہ پلا لائی، اللہ پلا لائی، ہر دکان آ گونا۔ مرچی بس وت پیداکیں گرک کرا۔ سمیر شتا کوئٹہ ہچ نہ بی۔ زبیر ہم دیں، ردی لٹ زبیر ہم ٹیٹی گراں۔ زبیر، آ شیرا نئے پیداکیں؟ جلدی پیداکیں، شیرا تو کیا کپت باری مارتی۔ زبیر، سمیر آزتا کوئٹہ، ردی لٹم ترا گراں۔ صبر کن کمو سارا رندا۔ من مرتگاں زاناں تو زبیرا جنے۔ تو کئے زان گل پل کن۔ زبیر من چالاں، من برواں تو شیرے واپس سے۔ برو، برو۔ شر بوت اتکاں، شے مرچی دگہ وڑے نے دست آیا، دگہ من کشتگ تے۔ شیرا! ہاں، ورے بس ایں۔ زبیر، منی طبیعت خراب ایں، بلے من ترا انگا نیلاں۔ شر گڑا، پدا ملیں۔ بری چکرے۔ گلناز، او گلناز۔ ہاں، چی؟ مرچی سوارگا چی آورتا باریں؟ ماہی است، ماہی پتکگا۔ شاباش، سیرے گوشت ما آورتا، اے گوشت چون کنے؟ سمیر جان دل بیگ، اول روچ آتکا لجر وارنے۔ چی گو؟ مرچی سمیر جان کوئٹہ پیداکے؟ میرا جان، تو منا حالا دا، ما انڈے رو گوشت در کنا۔ گوشت پیکن بیوار جان دان بو، تو کبا سواری میں چلم سر کپت ہے، گدے گا۔ پادا۔ توپان ءَ ایران۔ چوکا بل لوگا کہ روچ ترا داشتا۔ یا چون ہے؟ وانگ ہوشاریں، ہمشی ما امتحان دات و اتکا، وانگ ہلاسیں، ہمشی رزلٹ بھی۔ تئی ارادہ چی؟ ارادہ ہمشی ما شتا کاروبارے چیزے بزنسے کنیں۔ شر، زر من کرا باز کر، راجے دبئی ءَ برو ہمودا کاروبار بچار۔ ارادہ کتا انشاءاللہ چیزے وقتا بعد گڑا مردم رو۔ اے گپاں بل، من پہ زبیر کجیں؟ اے وَ زانگ نہ بی، ایشی ءَ من رواں چوپا جست کناں، چوپ درگیجی کارتی۔ چوپ، او چوپ، تو کجا برے؟ چوپ، او چوپ، چوپ، او چوپ، تو کجا برے؟ چوپ، او چوپ۔ یا، کجا ئے تو؟ واہ، واہ، تو جند ءَ سور بوئے، وت جند لیڑ بی۔ چپر چپر بے۔ روز سمیر اتکا، سمیر لوٹی۔ چی گوشت؟ سمیر اتکا؟ سمیر اتکا، زبیر ءَ شوہاز بیا۔ تو کس سرے رندا؟ سوچ سر۔ ما آتی نو زبیر ءَ سینڈ کنا۔ جلدی کن۔ اچھا، تو ماشاءاللہ پجارگ نہ بے۔ تو ہم یار، بلے ما کمو دلگران آں تئی گوما۔ دلگران ئے؟ چیا؟ تو اتکے تے کم سے کم ٹیلیفون نے بجتے۔ او ہو، ما گوشتا ترا کمو حیران۔ بل اڑے گل، برے مات مئے ودار آئیں۔ گڑا بی بی کسانی وڑیں درکے۔ بل یار، بل برگ بے تو۔ آ زانگ بی وڑا۔ سے۔ بچہ ترا کلا بجا، تو زن گیٹا کور، تو پورا کوندئی نائی چو کروپ کروپے گا۔ اناں ناکو، شیر جان رند آتکگاں۔ تو گیٹا میم نہ کنے، تر پسیلن پشت کروپ کروپی پہ، تو ہمے چاریں کرٹو دیتگا، تو بے میر ترا کرٹو کم نیل سچنگا۔ شیر جان، شیر جان بیا یارانی گولگی زیر برو تیگا، پسیلن پشت کروپ کروپ دور کنانے۔ ہاں، چی ناکو؟ بیا وتی آڈالیں گلگی ءَ زیر برو، گوں چلی چادر ءَ دور کنانے پسیلانی پشت ءَ۔ زیری برو۔ بری بیٹا بڑا۔ شلوار شوکانی چا پسیلانی پشت ءَ دور کنانے آڈالیں چلی۔ سمیر، او سمیر۔ سمیر، او سمیر۔ ہاں۔ یار سمیر، من دلائیں من سیرے بکناں۔ نا اڑے، کئے؟ چونیں؟ کئی چکیں؟ صبر کن، زاناں تئی سیر گپاں، چون نئے تو پہ سیر۔ تو یار بگوشے گوں من۔ تو ابا ءَ گپ بجن گوں، اگاں گوشی سیر کنانے، ما ترا گوشانے گوں۔ تو قسمے، ما انی رواں ابا ءَ گوشاں۔ تو شپ نیمہ کجا روئے؟ گڑا منی سیر بی۔ وقت وقت سور بی گوشی۔ مئے بزگیں بلوچ دروہ فوجاں پشت بار کناں، دو روچ سرا یک فوجاں برا کشنت دور دیاں، سے روچ سرا یک کشنت برا دور دیاں۔ بلوچ بازا راج نہ۔ بلوچ یک انچیں راجے کہ بلوچ مئے واسطہ جد جہد کنگا، ہمے بلوچانی واسطہ۔ گلنار، او گلنار، جان بیا، جان نہ بی نا۔ جان پیداکاں۔ اے چاہ توار کتا؟ سور کالر ءَ میں شکر جاہ تو واد نہ کتا؟ ما اید قربانی نہ تو بنا واد وارے نے۔ ما تو بہتر تو تو چشمے بیار ہو۔ تو ڈاکٹر چشمے چاڑی تو بڑی بارے بڑی تو روٹی۔ واد شکر وا تام چار کا زان بی۔ واد شکر وا چشمہ نہ لوٹی نیک بسا۔ تے ہوش کجا ہے؟ ابا، سوریں چاہ صحت ءِ واسطہ باز شریں، من کتاباں وانتا۔ نیل سا کلاس کو ڈول ہے۔ اے کتاب لے کو گزر زبیر دیتا، بارے من سوریں چاہ وارنا وت مار، بارے شیرکنیں ڈال۔ تو اما وتی کا وز زانے۔ برے زبیر من تو ڈناریں چکری جنیں کائیں۔ برے۔ اچھا، تو مالا بیا ہے۔ آؤ، آؤ، ما مالا کائیں۔ برے۔ تو کابل پتے کو، من ترا گو ابا ءَ بگو۔ ابا چتو بگوشاں، تو ون نہیں، ابا چتو زہرا، دگہ ٹیمے گوشانے۔ برے برے۔ شریں۔ چون گوستہ تئی سفر؟ چون گوستہ سفر، بل ہا گپا مکن۔ بل گپا مکن، چون گوستا سفر بل گپا مکن، چی چی بیتا خبر بل گپا مکن، چون گوستا سفر بل گپا مکن، چون گوستا سفر بل گپا مکن، چی چی بیتا خبر بل گپا مکن، چون گوستا سفر۔ تب نہ پروشتا کدی واہگے من وتی، تب نہ پروشتا کدی واہگے من وتی، ہرچی کرتا ہنر بل گپا مکن، ہرچی کرتا ہنر بل گپا مکن، چی چی بیتا خبر بل گپا مکن، چون گوستا سفر بل گپا مکن، چی چی بیتا خبر بل گپا مکن، چون گوستا سفر۔ تیر سوہاں کتا پہ منی ہاترا، تیر سوہاں کتا پہ منی ہاترا، تو کہ داتا ہتر بل گپا مکن، تو کہ داتا ہتر بل گپا مکن، چی چی بیتا خبر بل گپا مکن، چون گوستا سفر بل گپا مکن، چی چی بیتا خبر بل گپا مکن، چون گوستا سفر بل گپا مکن، چون گوستا سفر بل گپا مکن۔ بیا، بیا زبیر، تئی کام بیا، بیا۔ چی ہبرے جمیل؟ مرچی تو مزنیں مسکے جنگا ئے۔ نی شر ایں، اے وت دگہ وڑیں دورے، مردم گپے ہم کت نہ کن۔ جمیل، زبیر راست گوشی، ہمے کہ تئی کارے گٹ بی تو انچو گوشے۔ من چو شما وتی گپاں یلہ کنے، زبیر ءَ بلے۔ من چو شاری آپے بیار گوں، زبیر اتکا۔ من کہ واتی ترا گسور کناں دست جمیل، ترا بر چکار یا درشانی کن؟ یار زبیر، ما اشکتہ تئی کرا تیر است چرگے، سے چار دانہ بدے گوں، ما ہورا شکار مکارے کنیں۔ من شمارا گوا گندے، ایشیا کاری بی مسکا جان۔ او گنی جان، تو سمجھدار ئے مرچاں۔ یار جمیل، باندا من واسطہ تیر کاراں انشاءاللہ۔ منا و مرچی کاریں، ما مرچی روگاں شکاراں۔ شریں، گڑا من گنی ءَ بران گوں، تیرن دیاں۔ شریں زبیر، ما رواں مرگاں دان دیاں، گڑا رویں۔ ہاں، برو۔ منچو، گڑا واجہ شہداد چطورا؟ ناکو درو وش جوڑ تاں، برابر تاں۔ اللہ وش جوڑ کنات۔ جمیل ناکو، شما نشتگے، من رواں گنی ءَ زیراں، ما نیمگا تئی تیرانی اوں دیاں۔ شریں برو، بلے جلدی راہ دے تیراں۔ بس شریں۔ شریں منچو، مردماں سلام کن وتی۔ شر ناکو، وعلیکم سلام۔ اچھا، بگیری دزی۔ اے چولائی گوں میں نازرکیں پول و سرجا کپ۔ اچھا، دز کجا شو؟ تو کم صبر کن، سرے رندا۔ من ترا جستاں، اے دز کجا شو؟ انی لیٹی ترا بلائیں داتے۔ من چے زاناں اے دز کجا شو؟ اے چو اسرائیل بم پیدا من سرا کپت، ترینا چل چنگ نہیں۔ سیدھا بگشی او کیا؟ آبری تی اسرائیل بم سرا کپتا، نی امریکہ بم تی سرا کپی۔ آبری منا مرتگاں، نی من زاناں مراں، اے بلائیں کائیگر منی سرا بکپی۔ بلے بیا نی من ترا گشاں گوں کہ آ کجا شو۔ بگو باریں کجا شو؟ برو دیما، ہستیں سے بازار۔ دو بازار یلکاں، سیم بازارا پتر۔ سیمی بازارا ہستیں سے پسیل۔ دو پسیل یلکاں، سیم پسیلا پتر۔ سیم پسیلا ما سے لوگ۔ دو لوگ یلکاں، سیمی لوگا پتر۔ سیمی لوگا ما سے الماری۔ دو الماری یلکاں، سیمیگا پچ کن۔ سیمی الماری ما سے دراز۔ دو دراز یلکاں، سیمیگا پچ کن۔ سیمی دراز توکا ما سے پوٹو۔ دو پوٹو یلکا، سیمیگا بچار۔ سیمی پوٹو توکا ما سے مردم۔ دو مردم یلکا، سیمیگا بچار۔ سیمی مردم منی پتیں۔ منا ہمائی قسمیں، من نزاناں اے دز کجا شو، منی سرا بکن۔ مرگ واجہ، سوبگینے تو من ادا داشتا وسرا۔ ترا گوشت نی واجہ، من کی نزانانے۔ مرگ نزانانے۔ چپ، تو ای وڑا ئے۔ تو صبر کن، کمو سرا رندا وتی۔ بیا من ترا گوشاں گوں۔ ہاں، زاناں چوک تو چہ تو شتے۔ اماں، او اماں۔ چی منچو؟ آپی بیار گوں۔ اما ما مرچاں بیتگاں، چمیشکاں دم برتا۔ بلے ابا کجیں؟ تئی پت کہ منی بازار ءَ شت چاہ کا وش نہ من چاہ نے۔ اما، ما گوشاں تو باز کار کنے دم برے، ترا نوں کمکی لوٹی۔ انچو؟ ترا چیا مرچی منی دم باز پرے؟ بس انچو۔ اما، منا ترا گپے گوشگی انت۔ بگوش انچو، گپ چی انت؟ اما، گپ اش انت کہ ما لوٹاں سیرے بکناں۔ انچو؟ من باز وشاں، من ترا پیسرا ہم گوشگی کتا، تو ترا یکے پسند کتا؟ او اما۔ انچو؟ آ کجا نہبات بیتگ انت تو پسند کتا؟ اما، آ ناکو وشدل ءِ چک شہری انت۔ انچو؟ شہری منا وتا دوست بی، منی دلا ہم بیتا، ترا من شہری ءَ سانگ دیاں۔ او اما، مرچی ابا کے، ابا ءَ گوں ما گپ جان گوں، ایشپی تو ابا برے ناکو وشدل ءِ کرا منی گپا برے۔ شریں، تئی پت کئے پہ ما گپ جناں گوں، ایشپی من تئی ہبرا برے ناکو وشدل ءِ کرا۔ کلام کی شمارا سوبگین و شما انتظار شو کجا دم برتگے؟ او اڑے شیرا جستا مکن، مرچی کجا بریانی من کہ لنکو بستگاں۔ او شیرا دادو راست سی، چمودا منا لاپا گپتا۔ شما زانا پرسی سرا بیتگے؟ برابر ہے تو، ما پرسی سرا نہ بیتگیں، ما سیری سرا بیتگیں۔ شیرا، تو سیری نہ کنے، ما بٹے چنے بریں۔ شماری پاکا گنوکے، من کجا سیر کجا؟ رجا راست گوشی، تو نی سیرے بکن، تی زندگی چون چا گوزی۔ بل یار۔ بل آ ٹیلیفون ءَ لڈ، گوں ناکو کمو سٹو کن، ترا جاگہ ٹہینی۔ بجر جان، جاگہ ما پیسرا پٹتا، نی مرد ناکو گپی جنت گوں۔ اوف، مرچی من شاردام برتا۔ شاردام تو بیمار چاہے تو آتے؟ بیمار آؤ۔ چون تو برو بہتر ہے نا؟ ہاں جی، بہتر ہے، آؤ، کم کے واسطہ بات اللہ وش بکا۔ شاردام، مرچی من ترا گپے گوشاں۔ تو ہمیں گپے گوشے؟ گوش بارے، اللہ وا خیر بکن۔ گپ اشی، سمیر گوشی من سیر کنے۔ شریں، اے و شریں گپے، دشتہ پٹ۔ دشتہ پٹگ نہ لوٹی۔ پرچا؟ شاہداد، سمیر گوشی، منا واجدل زامات کنے۔ ہاں، اے و شریں گپے، ما بیگاہ رواں واجدل نیمگا۔ من چو بر تئی پت لوگا؟ ہاں ناکو، من پہ لوگا چیا زاناں؟ بس من پہ گونڈیں کارے ہستیں۔ شر ناکو، گڑا منی کی کار نے؟ شر من چو، اللہ سلامت بکن۔ بچہ تئی ناکو کجا انت؟ ناکو برو ترا نشتہ۔ السلام علیکم واجہ وکیل۔ وعلیکم السلام۔ واجہ شاداب، چطور ئے تو؟ جوڑ ئے، ڈاکٹر ئے، وش ئے، طبیعت وش ئے؟ بیا نند دا۔ آصف جان، آپی باروں قربانا۔ وش ئے، چطور ئے تو؟ لڈ وش ئے؟ خیر، خیر، تو واجہ۔ مندو، مندو تی وش آں؟ شکر الحمدللہ۔ بس مچو۔ مہربانی۔ حاصل جان، برو برے گنگی ابچا اتکا نیاتکا، آپاں بر گوشاں۔ واہ شہداد، تو مرچی مئے کرا خیری اتکگے؟ واجہ وشدل، مرچی من یک بلاہیں امیدے اتکگاں۔ من زاناں تو من ناامید نہ کنے۔ بلے واجہ شہداد، تو وتی گپا بجن۔ واجہ وشدل، من تئی کرا اتکگاں پہ سمیر واسطہ، سمیرا پہ شاعریا بزیر۔ تئی ہرچ مال حقے ہستیں من دیوکاں۔ من زاناں منی ٹیم ہلاس انت، بلے مرچی تو گوں من یک وعدہ بکن۔ بگوش پیتاک بگوش، پہ تو منی جان حاضریں۔ بلے وشدل جان۔ منی دل ء خواہش بیتا کہ من تئی جنک شاریا وتی لوگ ء نشار بکناں، بلے من زاناں ملکموت منا موہ نداں۔ تو گوں من وعدہ بکن کہ تو منی دل ء اے خواہش ء پورا کنے۔ وعدہ کن وشدل، وعدہ کن مرچی تو۔ منا وعدہ ایں پیرداد، تئی وعدہ ما پورا کناں۔ واجہ وشدل، تو حیران بے، ترا خیر انت؟ واجہ شہداد، اے سری سودائے، دلا میار، من ترا رندا پدا حال دیاں۔ شریں واجہ وشدل، اے یک سری سودائے، تو وتی لوگ مردماں جست بکن، منا پدا حال بدے، انی وشیں وڑ من روگاں۔ وشیں وڑ۔ وشیں۔ وشیں۔ من ترا باندا پدا حال دیاں۔ انشاءاللہ۔ ہاں، من چو تو اتکے؟ ہاؤ، من کہ ما اتکاں۔ کجا بیتے قربان تو؟ ما ادا سنگتی کرا۔ من پہ مرچی تر ناکو شہداد چارگایا، تر ڈیک وا انا؟ ہاؤ من چوک، شہداد اتک من ڈیک وارت۔ شہدادا گوشت، سمیرا بزیر پہ شاری واسطہ۔ گڑا ابا، تو چی گوشت؟ او من جواب ندات، من گوشت ترا باندا حال دیاں من چو۔ من پت، تو سکیں ردی یے کتا، تو بایدیں ہئو کتیں۔ اناں من چو، ما ہدا مرزگیں پیرداد کرا وعدہ کتا، من زبیرا زیراں پہ شاریا، من سمیر جانا زرت نکناں۔ اناں من پت، سمیر یک وانندہیں و زانتکاریں، ہو، مالداریں مردمے۔ اگاں سمیرا پہ شاری واسطہ بزیرے، شاری زند پہ وشی گوزیت۔ سمیر جان، تئی گپ منا سر و چماں۔ ما زبیر جان زرتا، آ یک چورہے، ما آئی پتا مرگا پیسر ہمے وعدہ کتا کہ زبیرا من وتی زامات کناں۔ ابا، تو پدا گوشگا ہمے پیردادا گوں وعدہ کتا؟ آ روچا یاد کن، تئی کرا دگہ مردم ہستا یا نیستا؟ منا آ روچ من چو نی کجا یاد بی؟ من پہ تو کمو ہیال کن، فکر بکن۔ بلے مرچی تو گوں من یک وعدہ بکن۔ بگوش پیرداد بگوش، پہ تو منی جان حاضریں۔ اناں جمیل جان، دگہ کس نہ بوتا، زبیر جان و شاری بیتگاں۔ من پہ موقع و ہمیشیں، کسے پہ کسے ء سہی نہ ایں، اے دستاں بستگاں، منی ہمے یکیں گپا بگر۔ شریں جمیل جان، تو باز گوشئے، گڑا ما سمیرا زیراں، گڑا زبیرا چون کنیں؟ زبیرا تو یل دے، آ گیش وتنگ نہ ایں۔ ہو جمیل جان، راست گوشئے تو۔ گڑا من پہ من رواں ناکو شہداد کرا، گوشانے کہ سمیر من پتا زرتہ پہ شاری واسطہ۔ نی بلے من چو، باندا برو حال بدئے۔ من پہ وادگیں بلوچاں گوشتا کہ مرچیگیں کارا باندات واسطہ ایر مکن، من ہنی رواں حال دیانے۔ من چو تو جاہلی ئے، ہرچی ترا دوست بی ہما وڑا بکن۔ سلام علیکم ناکو شہداد۔ وعلیکم سلام۔ مانچو تو ادا، ترا خیر ایں؟ ناکو، خیر ایں۔ مانچو واجہ وشدل چطورا؟ وش ڈڈا؟ ہئو ناکو، من پہ وش و ڈڈ ایں، بلے مرچی من ہمائی ءَ راہ داتا۔ برے وڑا مانچو اودا نندیں گپ جنیں۔ او ترا مرچی واجہ وشدل ءَ راہ داتا من کرا؟ ہئو ناکو۔ چیا مانچو؟ خیری؟ ہئو ناکو، پریشان مبی، من پہ ہیری اتکگاں۔ تو مارا پریشان کو یک برے۔ ناکو، منا مرچی من پتا راہ داتا کہ برو ناکو شہدادا بگوش کہ سمیر زرتا پہ شاریا۔ ہئو، من زانت کہ وشدل منا ناامید نہ کنت۔ ناکو، تو نشتگئے، من جلدیاں رواں کہ منا کار۔ شر مانچو، واجہ وشدلا بگوش، ناکو ءَ گوشتا من وت کاں یک ٹیمے تئی کرا۔ شر ناکو، برو تو نشتگئے، من رواں۔ ہاں گنی تو دا۔ من تمپا رو۔ بے سوابی اڑے رو، رو۔ زبیر، تو کیری تمپا روگئے؟ او ما روگا ایں، گاڑی ءَ سروس کناں، دیر سروس نہ داتا۔ تو چیا روگا ئے ہیری؟ من رواں ارجان ءَ میداں بنائیناں۔ بلے زبیر تو گپی ءَ صحیح ئے؟ گپی گنی؟ شاری واسطہ دشتارے اتکا، ناکو وشدل ءَ زرتا۔ چی بیت زبیر؟ سنگ دیمات۔ چکاں مئے ریڈیو ہراب کتہ، ویر میر اش رستگاں، گیس اش برتگی۔ ما گوشتہ ما شپا بی بی سی ءَ گوش داریں، وقت ءَ تکا دیں نہ بی۔ وشدل، او وشدل، وشو، وشو دراڑا نہ گومبی۔ کئے بی، اللہ خیر بکن۔ وا! کئے بچت تو؟ وشدل، اے منا زبیراں، چشمہ نمبر بدل کن، تو مردم پجا نیارے۔ زبیر، منی خیالا تو گنوک ئے، مردم مسترن گوما ہمے وڑا ہبر کن دانا۔ راست گوشے وشدل، زبیر گنوکیں، بل گنوک تو منا کتا۔ من ترا چیا گنوک کتا؟ چی گوشے وشدل؟ تو انگا جست کنے کہ من ترا چیا گنوک کتا؟ کجا شتاں کول و وعدہ؟ کجا شتاں؟ کجام کول و وعدہ زبیر؟ ہما کول و وعدہ وشدل کہ تو منی رپتگیں پت پیرداد گوما کتگاں۔ ہاں، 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 ہمے گپ واسطہ تئی پشکا آس کپتا۔ وشدل، اگاں اے آس منی پشکا کپتا، اے ترا ہوں برداں۔ ترا وتی دبیں ہر زامے جنے بجاں۔ آخری رند ءَ وشدل، من ترا سمجھائیں۔ ابا، چی، چی؟ چی ہبرے بیتا ابا؟ چی بیتا؟ چو زبیریں جنگا اتکا، ترا گنوک کتا کہ شما نوکیں زاماتے داشتا۔ زبیر، وتا ابدال مکن، ہوشا سرا کن، آ کسانی کولا بے حال کن۔ آ کول قراراں تو تئی پہ بے حال کت کنے، بلے آ کول قرار من رودینتگاں، من آہاں ہچبر بے حال کت نہ کناں و ترا تئی پتا آہانی بے حال کنگا ہوں نئیلاں۔ آ کور و کراٹ ترا ہر حساب ءَ بے حال کنگی آں۔ آ انچیں گپ بیا، آ یقین بی۔ انچو کہ تئی پت پیرداد ءَ یقین بے، انچو بے حال بی۔ وشو، سرپد کن وتی بچہ، چو مبی شاری ءِ ہالو ءِ بدلا تئی بچہ موت بی۔ پدا ملیں۔ برے من پہ لوگ ءَ ہچ زام نہ جاں۔ زبیر، تو ادا نشتگ ئے؟ من ترا سجہیں بازار ءَ پٹتا۔ منا مرچی ترا وشیں حالے دیگی ایں۔ منا ہم ترا حالے دیگی ایں، بلے پیسرا تو وتی وشیں حال ءَ بدے۔ پیسرا تو بگوش، حال چی ایں باریں؟ تو پیسرا بگوش۔ حال اش ایں کہ ما وتی زاماتی ءِ گپ برتا، آ مردماں اناں نہ کتا و من اش زرتا، ما مرچی باز وش آں۔ اے وشیں حالے سمیر، گڑا مئے نشار کئے ایں؟ بلے، ناکو وشدل ءِ چک شاری ایں۔ ناکو وشدل ءِ چک شاری ایں، شاری ایں، شاری ایں۔ اناں زبیر اناں، اشاں تئی سرا احسان باز کتگ، مرچی تئی باریگ انت۔ اشاں ہچبر سہی بیگا میل کہ شاری تئی کسانی ءِ دشتار انت، کہ شاری تئی کسانی ءِ دشتار انت۔ ہاں زبیر، خیر انت تئی چم ارساں؟ سمیر، اے وشی ءِ ارساں۔ یار زبیر، تو منا ہما جنک ءِ نام ءَ نہ گوشئے گوں؟ اناں سمیر اناں، ما آئی نام ءَ زبان سرا آورت نہ کناں، آ دگہ لوگی عزت انت۔ چی؟ دگری لوگی عزت انت؟ خیر، منا افسوس انت، بلے اے سجہیں کار واجہ ہدا ءِ دستا ہاں، منی گوں تئی دستا ہچ نہ بیت۔ بریں لوگا، اللہ خیر کن۔ بریں۔ ابا! تو چیے؟ من پت، تو مرچی سک پریشان ئے۔ او منی چک، منا زبیر ءَ سک پریشان کتا۔ من پت، چطور ترا زبیر ءَ پریشان کتا؟ او منی چک، ما ہمے واسطہ پریشان آں کہ شہداد و سمیر اگاں سہی بہ باں کہ زبیر شاری ءِ کسانی دشتار ایں، منی چک ما تباہ بیتیں۔ من پت، پریشان مہ بی، اللہ ہیر کن، من ترا سوجے دیاں۔ چونیں سوجے منی چک؟ من پت، پیرداد ءَ گوں ما کتگیں سوگند ءَ شہداد و سمیر انگا سہی نیاں۔ اگاں سہی بیتیناں، گڑا چطور آیاں ہبر آورتگ وتی؟ راست گوشے منی چک، زی زبیر چو مستیں پاچنینگ ءَ لولارا ات، نی و لازم سہی باں۔ من پت، تو ہوں سکیں سادہ ئے۔ اگاں زبیر ءَ آ حال بداتیناں، گڑا شہداد ءِ نفر چطور نیاتکگا؟ او منی چک، ہمے وڑیں، نی گڑا دیما من تو چے کنیں؟ دیما بلے، تو برو مرچی شہداد ءِ کرا بگو، زی زبیر منی کرا اتکا، گوشتگی منا بزیرے و سمیرا مزیرے۔ او اگاں سمیر شما زرت، سمیرا سالونک و شاریا بانور نکنے۔ ہمے یکیں گپ زبیر واسطہ و بس ایں۔ سے چار و تو وتی نیمگا پری کنگو۔ جمیل جان، ترا آپرین ایں، تو گوں اے بالادا ٹگی و ٹوری سکتا، تو زاناں منی جاگہانی گرے قرباناں۔ من پت، تو اگاں لوٹے کہ مار بمری و لٹ مپروشی، گڑا اے وڑ کنگ و لوٹی۔ چو، مار باریں مری نہ مری، وہدے چارے مئے جندے وارتا۔ من پت، تو وا پیسرا ترسا گارے۔ چو، اے منافقی و پلیلی انچیں کاراں کہ ترسناکاں، بلے من وتی چکا چی مجبوراں، من گوشاں منی چک ءِ زندگی کمو راحت بی۔ من پت، زور نمازا کنے، ہما گپا برو، چو مبی کہ زبیر پیسرا حال بداں۔ او جمیل جان، زور نمازا رند، من رواں گڑا شہداد کرا۔ بیا واجہ، واجہ، بیا، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ واجہ شہداد جوڑ ئے تو؟ ڈاڈ ئے؟ وش ئے؟ دگہ وش ڈاڈ ئے تو؟ گونڈو منڈو وش انت؟ شکر الحمدللہ۔ اللہ وش بکناں۔ بزی واجہ آپا بار۔ واجہ، واجہ، خیر ہے تو بیٹے با؟ واجہ خیر ہے تو خیر نہیں۔ واجہ، واجہ، گپ چی زاناں؟ واجہ گپ اش انت کہ واجہ چی گپا بجان، لاج مکن۔ واجہ شہداد، من سمیر جان زرت کہ منی چم دواں کہ چار باں، بلے شما منی دوئیں چم کور کتاں۔ واجہ، واجہ، تو کہ چشیں گپ جنگا ئے، بزاں کہ آپ سرا سر گوستا۔ او واجہ شہداد، تو راست گوشے، آپ چہ سرا سر گوستا۔ واجہ، واجہ، تو بتل مجن، منا وسواس مدے، وتی گپا بجن۔ واجہ شہداد، زی زبیر منی کرا ات کہ سمیرا مزیر، منا بزیر۔ ما اے گپا وا حیراناں چطور بکناں۔ اے گپی ہم منا گوشت، تو اگاں سمیر زرت، منا نہ زرت، تو سمیرا سالونک و شاریا بانور نہ کنے۔ واجہ، وتی زبان ءَ بدار، چو نبی زبان چہ ہمراہ نبی۔ ما وتی زبان داتا واجہ شہداد، اگاں داروکے زبیرا بدار، وتی چکا داشت نہ کنے، دگہ کنے تو۔ وتی چکا داشت نہ کن، منی سرا دست چست کن۔ اے شریں آدمی۔ ناکو۔ بل منا بل، من روگایانی۔ کجا روگا ئے تو؟ من روگایانی۔ گپ چی ئے بلے؟ گپ چی کہ ما اے گپا کتنا تو منی سرا دست چست کنے ہم۔ تو صاف صاف بگو، ما اوپار کت نہ، گپ چی ئے؟ گپ چی زی زبیر منی کرا اتکا کہ سمیرا مزیر، منا بزیر۔ اگاں تو سمیر زرت، گڑا تو شاریا بانور و سمیرا سالونک نہ کنے۔ اناں زبیر ہچبر چو نہ گوشی، تو لازم وابے دیتا۔ واب ما نیتا منچو، واب تو دیتا، اے واب ترا گرانا کپی، واب پادا۔ اے بچک ءَ اے کاروا نہ کناں، جت پتی، چا ناگاہی ٹماٹر۔ آیا برتگا۔ بچہ چگردو، او چگردو، بیا اینگو گون بی۔ بچہ چگردو، او چگردو۔ بلے واجہ، پیداکاں۔ کلام بدی واجہ پاگیا، مرچی تواراں شو، میرے کارے خراب کتا ما۔ من گردشی۔ بیائے ڈبیلا، بیائے ڈبیلا، من پلے چتا، پلے دلے شتا۔ بیائے ڈبیلا، بیائے ڈبیلا، من پلے چتا، پلے دلے شتا۔ بیائے ڈبیلا، بیائے ڈبیلا، من پلے چتا، پلے دلے بندا جتا۔ بیائے من بیلا، بیائے من بیلا، پلے۔ بیائے من بیلا، بیائے من بیلا، پلے۔ بیائے من بیلا، بیائے من بیلا، پلے چتا۔ بلے واجہ۔ بلے واجہ، تو ترے اینگو آنگو کہ من پلے چتا، تو چون پلے چتا؟ اے چگردو، اے ٹماٹراں بچا ناداتینا۔ اے واجہ قسم ءَ من زی صاف کتاں۔ اے کدی تو صاف کتگاں؟ اے تنخواہ وتی زراں وتی جانا ہلار بکن وڑے تو۔ چگردو ترا چون واجہ تو اے من زی صاف کتاں، اے کاں چہ کائی جلدی۔ ادا چا کایا؟ چگردو تی ریشاں بچا۔ منا ما و سیٹاں تئی تو نوشے دائکاں کاری کنگے باتاور تو جتا ریشاں تئی بچا۔ تو دا کارا اتکگے قربان۔ تو کلین شے کتگ و ترے ما پلے چتا۔ پل وتی جیگا جتا۔ اے وڑ مکن کار کن چو۔ چگردو ما ونو شتاں، لے ٹماٹرانی آکاں کش، من پدا اتکاں گنداں ٹماٹر اے وڑاں، گڑا بچا وتارا۔ بے فکر بی واجہ۔ کلام بگی واجہ پاگیا، وتا نیلگیں ریشاں پرانتی۔ نہ باں، ما تو سلمان خان اسٹائلا کتا۔ زہر کیت من سرا۔ کلام برات۔ ٹماٹر شوم۔ شیر جان، بیا اینگو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ہمچو جوڑے ڈڈے؟ شکر الحمدللہ، وش خیریں۔ شیر جان، منچو سے چار روچی تو گارے، ظاہر نہ بے، گندگا ئے، تو کجا گو بیتگے؟ ہاں ناکو، سے چار روچی من گوں سنگت شکار بیتگاں۔ منچو نوں تو مزن ئے، تو بچکی مکن، وتی تر و تاباں یلہ دے۔ تو وتی شر و گندگ پرکن، وت بزان، نوں تو مزن ئے، ننکیں نہ ئے۔ ہئو ناکو، ما ونی ہمے پکرا کنگا کہ من ذمہ دار بباں، بلے انشاءاللہ نی آ وڑ نبی۔ ہئو منچو، ہمے ہیال توکا بی، انشاءاللہ تو کامیاب بے۔ ہمے پکر و ہیالا مدام وتی دل توکا بدار۔ ہئو ناکو، بلے۔ ہاں منچو، چے ہبرے زاناں تو لج کنگا ئے؟ لج مکن۔ من تئی ناکو نیاں، تئی پتاں، تئی پت جاگہ آں۔ لج مکن، ہرچ ہبرے تئی دلا ہستی بگوشے قرباناں۔ ہئو ناکو، منی سنگت گوشگا انت تو مزن ئے، سیر بکن۔ تو اے بارہ چے گوشئے؟ پھو ماشاءاللہ، پھو نام خدا، نظر کور با، منی چک نوں مزن ئے۔ ما اے چیز ہیال نہ کتا۔ او منچو منا ہم میار نیست۔ سیر ہیالا مات داراں، مات و اللہ وتی مال کو، مئے تکے گوں ملکاں، تکے گوں دگہ جاگہیاں۔ نزاناں وہد کدی گوست۔ ناکو، مگرے، منا مات ضرورت نہیں، منی مات پت دوئیں توئے۔ منچو سیر واسطہ و دشتارے لوٹی، ترا چشیں نام گپتے نیستیں۔ چارشنبے ءَ جنکوے ءَ ترا ہمودا زامات کناں۔ اناں ناکو، ترا جنکے شوہاز کنگ ءِ ضرورت نہ انت، من وت یکے شوہاز کتگ۔ گڑا و باز شتر انت، تو کہ یکے شوہاز کتا، گڑا آ کئے انت؟ ناکو، آ وشدل جنکیں۔ کجا وشدل؟ ہمے وشدل دلوش؟ ہئو منی ناکو، ہمے وشدل۔ ایشی ءَ بزاں ترا زو، اے چہ بنا مئے پت پیرکی کاردار بیتگاں انچو، اشاں وپسگا یا بینڈے نہ بیتا، اے مرچی چار کوٹی ءَ زرتا۔ اشاں تہتے نہ بیتا وپسگا، اے ہمشی نوکی آرام ءَ، اے ترا ہرچ ساب ءَ زیراں، انچو پریشان مہ بی۔ ناکو، منا ترا چہ ہمے امید بیتا۔ انچو، تو برو دستاں شود سبارگ بکن، ما ہنی رواں تئی ہبر ءَ سنداں کایاں۔ ہاں، منچو تو اتکے؟ ہاو ابا، بلے من ناکو دی راہ سک زہرا۔ زبیر زبیر کنے، گپ چی زاناں؟ ناکو واجہ گوشگائیں، زبیر اتکا من کرا سمیرا مزیر۔ اگاں تو وقتے سمیر زو، تو شی آیا باز نہ کنے، سمیر سارک نہ کنے۔ ہاں، بلے من اے گپ ءَ زبیر ءَ جست کناں، اگاں اے گپ دروگے، گڑا اے گپ ناکو ءَ سک گران ءَ کپی۔ ہیر، شما منا دی اوشتاتے؟ زبیر، زی تو ناکو وشدل لوگ ءَ شتگے؟ چیا نا؟ تو شتگے یا نا؟ ہاو، بلے۔ ناکو وشدل دروگ بندی۔ بس زبیر، یک لفظ دیما نوشیا، تو بس دعا یاد وارد۔ بیا، کئے؟ بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا، واجہ شاکر، چطورے تو؟ ہمے واجہ، واجہ جوڑے، ڈڈے، تئی طبیعت وش ایں؟ الحمدللہ، بیا، بیا، بیا۔ دگہ واجہ جان، تو وش شری ڈڈے؟ الحمدللہ، اللہ شکر ایں، تو وش ڈڈے؟ شکر ایں، چک چوری چون ایں، تئی جنکو چون ایں، جمیل جان چون ایں؟ شکر ایں، الحمدللہ، تو وش ڈڈے۔ اللہ شکر بکن شمارا۔ جمیل جان، او جمیل جان، کجا ئے تو؟ آپ چائے بیار تو۔ نہ واجہ، تکلیف مکن، ما آپ چاہ وارتا برابر ہاں۔ آپ چائے وارتا؟ نہ، نہ، ہچ وارتا برابر ہاں، وارتوں پیدا کن۔ چاکر جان، مرچی ترا کجام وارتا لیگتا، مئے گریبانی درگاہ آتکے؟ منی جستا مکن وشدل جان، ما یک گونڈیں کارے ءَ پہ تو اتکگاں۔ من زاناں تو منا ناامید نہ کن ئے۔ چاکر جان، آ کار کہ منی دست ءَ بیت، انشاءاللہ ناامید نہ بئے تو، من تئی کار ءَ کناں۔ وشدل جان، تو و زان ئے، منا و چکے و شکر ایں۔ منی و یکیں برازاتکیں، آئی ءِ پیدائگ ءَ چہ رند آئی ءِ مات چہ دنیا ءَ شت۔ پدا پت ءَ رودینت۔ دو سال ءَ چہ پد، پد پت ہم دنیا ءَ شت۔ پدا ہما ایں منی کرا ایں، منا چہ چکے ءَ دوست ایں۔ ہو چاکر جان، من وت درستاں سرپداں۔ گڑا وشدل جان، ما اتکگاں تو شیر جان ءَ بزیر زامات کن، منا ناامید مکن۔ منا شیر جان سر ءُ چماں چاکر جان، منی جنکو واستا پیسرا دشتارے اتکگ، من زرتگ ءُ زامات کتگ۔ چے گوشے وشدل؟ تئی جنکو واستا پیسرا زاماتے اتکگ؟ ہو چاکر جان، تو و پیسرا و نیاتکگے۔ گڑا تئی جنکو او دشتار کئے وشدل جان؟ سمیر ایں۔ کجا سمیر؟ واجہ شہداد چک۔ مبارک بہ بی وشدل جان، ترا مبارک بہ بی۔ خیر مبارک چاکر جان، خیر مبارک۔ گڑا وش وشدل جان، من ترا اجازت کناں، من رواں۔ تو بنشتے نانے بارتے نشتے نے۔ نہ، نانا من وراں، دگہ ٹیمے تئی نانا وراں۔ تو گپ رپی جتگا۔ اجازت ہے گڑا۔ وشیں گڑا، چاکر جان وشیں۔ من گو سلام کن۔ وشدل ءَ شیر جان نزو، شی دشتارے است، شیر جان ءَ چی جواب بدیاں؟ اے کنا کو، مرے وشدل جو۔ ہاں ناکو، تو اتکے؟ چی گوشت وشدل ءَ باریں؟ ناکو تو ہچ نہ گوشے، چی گوشت وشدل ءَ باریں؟ ناکو، تو ہچ نہ گوشے، چی گوشت وشدل ءَ باریں؟ مردم بی، پاکا وترا چو گنوک مکا، جنک دگہ مچے۔ ناکو، تئی گپ ءَ چہ زانگ بیت، وشدل ءَ انا کتگ۔ انا شیر جان، وشدل ہچبر اے گپ ءَ کت نہ کن، بلے آئی جنکو واستا پیسرا چہ دشتارے اتکگ ءُ آواں زرتگ، پمیشکا ما ہچ نہ گوشت۔ ما وتی دل ءَ ہمے گپ ءَ، اگر ما گپے بجناں، باندا من ءَ دنیا ملامت کن۔ انا ناکو، انا، وشدل ءَ تئی بے عزتی گران ءَ کپیت۔ اللہ ہیر بکن، بارے چونیں قدمے چست کن۔ ہاں زبیر جان، چطور ئے تو؟ ماسٹر، ہمیشہ ساہ روت تے۔ ہمیچو باز ایں۔ ماسٹر، اے ساہ اوں انسان ءَ برے برے گران ءَ کپیت۔ زبیر، تو ہوش ئے؟ اے چونیں گپ جنگ ءَ ئے تو؟ نشہ نہ ئے؟ ماسٹر، دریگتے من نشہ بیتیناں، بلکیں سمیر ءَ گوشتگ اے نشہی ئیں مردمے، ہوش ءَ نہ ایں۔ زبیر، دل ءَ مزن کن، پادا، ترا دیما بلاہیں زندگی یے است۔ ماسٹر، انسان کوہے ءَ گوں ڈیک بوا پاد اتک کن، بلے انسانی چماں چہ بکپی ہچبر پاد اتک نہ کن۔ مرچی ناکو وشدل ءَ منی سنگتیں برات، منی پت، منی مات، درستانی چماں چہ منا چگل داتا۔ من بے میاراں ہوں میاریگاں۔ زبیر جان، تو وتا پریشان مکن، اللہ تعالی خیر کنت، اللہ تعالی سکی آرت کنت، بروکی وتیں۔ ماسٹر، منا دروگیں تسلا مدے۔ تو پاکا دلا وتی دور مدے، چشیں شپ ہستیں کہ روچ نہ بیت۔ ماسٹر، منی واسطہ نی شپیگ ءُ روچ مانا یک انت۔ شریں، من وت رواں شہداد ءَ گوں گپ جناں۔ ما آئی ءَ وشدل ءِ کرد ءُ شمئے دشتاری ءِ ہیالاں دیاں۔ اناں ماسٹر، اناں۔ تئی دل ءَ اگاں منی واسطہ کمو عزت ہستیں، آہاں ہچبر ہال مدے۔ وعدہ بکن ماسٹر، وعدہ۔ من وعدہ کناں، آیاں ہال نہ دیاں۔ تو دل ءَ وتی پہکا دور مدے۔ من رواں ءُ منی نماز ٹیم ایں۔ ادا دو بیلنس ہے۔ آؤ۔ ہاں شیرا، خیر انت تو سائیکل من دیما جا؟ سمیر، خیر نہ انت کہ سائیکل من تئی دیما جت۔ سمیر، منا گوشاں شیرا، مردم مرتگیں شیرا دست دپرا رت نہ کن، تو یک زندگیں شیرے دست دپرا دیگئے۔ شیرا، چاچ مجاں، صاف صاف بگو گپ چی انت؟ وتا نادان مکن، تو شریا زانے کہ من شاری گپ آیاں۔ شیرا، دپا سنبھال گپ کن، شاری نوں من لوگ عزت انت۔ سمیر، بنگا موار ایمن مبی، لکی تئی بگا چری۔ شیرا، بینگ آئی ء نہ انت کہ گندیتے، بینگ ہمائی ئیگ انت کہ گیپتے۔ شیرا، ہما دپارا چست کن کہ تئی دپے داری۔ مزنیں دپارے چست کنگ ء ہمت تو کتگ، بلے اے دپار تئی گٹا گیپت۔ شیرا، بگرے سک مانجئی کنگائی۔ اناں دادو اناں، تنیگا وہد پاس ہست انت۔ سمیر، تئی حال ء بدلا ما موتک کناں۔ بدار ہما وقتا۔ من کہ دوراں جتاں گستاں، بار کئی ترانگانی ہمراہ۔ تئی وپاہانی راہ بدل بوتا، تئی وپاہانی راہ بدل بوتا، مئے ہما راہ سراں ہما راہ۔ چراگ انسران باں، دوبارہ ما کپان بیت۔ چراگ انسران باں، دوبارہ ما کپان بیت۔ تہاریں دمکاں دل مہ چراگ انسران باں، غبارا ما کپان بی۔ چراگ انسران باں، غبارا ما کپان بی۔ من چنچو تہنا بوتگاں اے مردمانی جنگلا۔ من چنچو تہنا بوتگاں اے مردمانی جنگلا۔ مئے شہر ایوکیں چنال مئے گما مران بی۔ مئے شہر ایوکیں چنال مئے گما مران بی۔ تہاریں دمکاں دل منی خیال یا ہڑان بی۔ تہاریں دمکاں دل منی خیال یا ہڑان بی۔ چراگ انسران باں، غبارا ما کپان بی۔ چراگ انسران باں، غبارا ما کپان بی۔ تو دیدگاں گمی مکاں، مئے رواج قسمتیں۔ تو دیدگاں گمی مکاں، مئے رواج قسمتیں۔ چراگ روک بی مری، دلے کہ بی پرشان بی۔ چراگ روک بی مری، دلے کہ بی پرشان بی۔ تہاریں دمکاں دل منی خیال یا ہڑان بی۔ تہاریں دمکاں دل منی خیال یا ہڑان بی۔ چراگ انسران باں، غبارا ما کپان بی۔ چراگ انسران باں، غبارا ما کپان بی۔ تہاریں دمکاں دل منی خیال یا ہڑان بی۔ تہاریں دمکاں دل منی خیال یا ہڑان بی۔ چراگ انسران باں، غبارا ما کپان بی۔ چراگ انسران باں، غبارا ما کپان بی۔ غبارا ما کپان بی۔ غبارا ما کپان بی۔ واہ، شالا کجا ایں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے، ڈڈ ئے، طبیعت وش ئے؟ چون واجہ جوڑ ئے، ڈڈ ئے، طبیعت وش ئے؟ دگہ شما شم چے حال ئے؟ اے خیر وش الحمدللہ۔ ماسٹر تو بس چطوری غریب انت ران کپتگے؟ ہاں، واجہ دنیا کارا مارا دزگٹ ایں، ٹیم نرسی۔ بلے، بلے، بلے۔ ماسٹر صاحب، زندگی کار ہچبر نہ ہلاں۔ چہ واجہ شہداد، من پہ تو یک کارے آتکگاں۔ اے ماسٹر صاحب، تئی کار منی سر چمان انت۔ اچھا واجہ شہداد، ما اشکتگ کہ شما زبیر چہ لوگا کشتہ۔ آؤ، آئی ءَ مئے نیکی بدل شر دات۔ بلے زبیر و چشیں بچکے نئی۔ ما ہو ہمے پہمتا۔ اناں واجہ شہداد، زبیر چشیں بچکے نئی، تو آئی ءِ تنتا نزان ئے۔ من شر زاناں آئی ءِ نیتا۔ واجہ شہداد، تو یک سرپدیں مردمے ئے، تو وت زان ئے کہ زبیر چوش کت نہ کنت۔ واجہ، منی لوگ تئی لوگ انت، پہ زبیرگی منی لوگ دپا میا اگاں پرا۔ شہداد، یک روچے کئے کہ تو نک نادوکاں ہشک بئے، بلے آ روچے پشومانی دست نہ وارت۔ صاحب، کجا روگا ئے؟ سبارگے وہدیں، بجل۔ تئی پتا شریں سبارگے دا۔ بلوٹی تئی سبارگا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ من پہ ماسٹر اتکگا و زہرا زہر در اتک شو، چی گپے زاناں؟ من چو آ اتکگ پہ زبیر واسطہ، شما زبیر چہ لوگا کشتا۔ ہاں، گڑا تو چی گو؟ من چو من گو پہ زبیرگی من لوگ دپا میا۔ ای گپا یلہ دے۔ برو تئی ماتا بگو سبارگا کش ما پیداکیں۔ انی رون پہ۔ شیرا، تو چیا پریشان ئے؟ من پریشان آں۔ کسانی ءَ بگر داں اے عمر ءَ سمیر منی سربندی ءَ مان تران انت۔ شیرا، اے ہچکیں گپے نہ انت۔ تو کمو دپا سرین، دیما بچار سمیر ءِ چے حال بی۔ بچار، بلے نی سمیر پہ لٹ سرپد نہ بی، ہو۔ اے پہ لٹ سرپد نہ بی، گڑا اشی دوا چی انت؟ اشی دوا نی موت انت۔ شیرا، ما وا سمیر ءَ کشیں، دگہ گرکے ہستی، آئی ءَ چون کنیں؟ لاڈو، تو کئی گپا ئے؟ زبیر ءِ؟ آ پدا رندی ئے۔ برین ئے گڑا۔ بنند، کجا رویں؟ یک بری جست پرسے کنیں کہ سمیر کجا انت و کجا نہ انت؟ شیرا، پجار زندگیں ہچ چرت مجاں۔ من سمیر ءِ جست پرس کتا، آئی سمیر ءِ لہتیں سنگت اتکا، بیگاہ ءِ 4 بجا آ کوہا رو۔ واہ بچار واہ، اے شریں موقع ئے، برین ئے گڑا۔ برین ئے گڑا۔ اللہ رام، اے چے بلائے بی؟ اے سمیر ءِ کشگ ءِ سرا آں؟ نی منا چیزے نہ چیزے کنگ لوٹی۔ بلے من چے بکناں؟ او، من رواں ناکو شہداد ءَ حال دیاں۔ خیر انت، تو مرچی کوہا؟ ما کوہا بیتگاں کہ منی پسے گار بیتا، من ہمے شوہازا بیتگاں۔ ہاں، گڑا تو پس دی؟ شوہازا نہ گندگاں۔ تو کوہا بلے چی کنے؟ ما بلے، منی سنگتاں لہتیں ٹیلیفون کتا کہ ما کوہا ایں، پکنکا ایں، تو بیا۔ ما ہمشی روگا ایں ہموانگو۔ من چو، منی گپاں شریا گوشدار کہ تئی پت کماش ایں، آئی سر پر نہ بی، و تو یک وانندہ و زانتکاری ئے، و منی گپاں بزور۔ گپ چی ایں ماسٹر؟ من گوشاں کہ بس ماسٹر بس، چدا دیمتر یک لبزے مگو۔ ماسٹر، مرچی گوشدارگی ایں ترا۔ زبیر ءِ سرا من انچو احسان کو، آئی ءَ منی سنگتی ءِ اے بدل دا، و انگت تری کجا نہ کجا منی ہون ءِ تنگی بگی۔ اڑے احسان و آئی ءَ تئی سرا کتا؟ آئی ءَ من سرا چے احسان کتا؟ آئی ءَ منا سوگند داتا، بلے تو مرچی منا مجبور کتا۔ سوگند؟ چونیں سوگند؟ وہدی مردماں گوشتگ، یک سوگندے انسان ءِ شری واسطہ پروشگ بہ بی، آ گناہے نہ انت۔ سمیر، آئی ءَ وتی زندگی، وتی دشتار، وتی پت ءِ سر ءِ سوگند پہ تئی سنگتی سرا قربان کت، انگا تو گوشے من احسان کت؟ گو، شاری زبیر ءِ کسانی ءِ دشتار بیتا؟ ہئو، شاری زبیر ءِ کسانی دشتار بیتا۔ وشدلا گوں زبیر ءِ پتا مرگ ءَ پیسر اے وعدہ کتا کہ ما دوئیناں سانگ بیں۔ سمیر، تنکا ہچ نہ بیتا، تو وتی گلت ءَ شر کت کنے۔ گنی، او گنی، کجا سستو روگا ئے؟ سمیر شتا کوہ پکنکا، شیرا گوں سنگتا سر بستا، مارا ناکو حال دیاں۔ ہاں تو برو، گڑا ما رواں ہمودا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اچھا واہ شہداد، مرچی ما پدا پہ زبیری اتکگاں۔ شہداد منا معاف کن، من پمیشکا چوکتا کہ منی چوکی زندگی شر بہ بی۔ آ وتی لوگ روژنا ءَ کس دگہ لوگ ءَ نہ کن، ترا واجب روچگیں لوگ خدای کرا، واجب لوگ۔ ناکو، ناکو، شیرا سمیر سر بستگ سنگتاں۔ کجا؟ تئی واسطہ۔ کجا؟ بلے من ترا براں جاگہ۔ ادا بر، وتا زیرا۔ سمیر، ترا یات بی آ روچ من ترا گوشت، اے آلو بدل موت کناں۔ شیرا، مرچی منا بیل، منی سنگتی منا توارا ایں۔ بجار! زبیر! او سمیر جان! سمیر جان! او سمیر جان! سمیر جان، شوخی ترا پرواہ نہ دا، ما ہچ امید کشتئی۔ سمیر! شاری منیگ نبی، تئی گون نبی۔ شیرا! انا زبیر، ترا ہچ نبی، من ترا ڈاکٹر ءَ براں۔ انا سمیر، من کرا وقت باز کم ایں۔ چو مگوش، ترا ہچ نہ بی، ترا نوکی گوں شاری ءَ سانگ کنگی ایں۔ ماسٹر ءَ مارا سجہیں حال حال داتگاں۔ ماسٹر زبیر، ماسٹر زبیر، مارا معاف کن، ما تئی گناہگار ایں۔ اناں ابا، منا گوں کس ءَ گلہ نیست، اے درو نصیب کاراں۔ سمیر، منی یک خواہشے پورا نہ کنئے؟ بلے، بگوش۔ منی خواہش ہمیش انت کہ تو گوں شاری ءَ سانگ بکن، وعدہ بکن گوں ما۔ اناں زبیر، ترا ہچ نہ بی۔ وعدہ بکن۔ سمیر، پدا ملیں۔ زبیر! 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 او زبیر! السلام علیکم۔ شاری، تو شاری، آپے بیار گوں، ماسٹر اتکا۔ ماسٹر آپے بور۔ او بارے مرچی۔ سمیر، ما اتکا تئی بچلو چارگا، تئی بچلو کجیں؟ بچلو ہمدا ترگا، نزاناں کجیں۔ زبیر، او منچو زبیر، بیا۔ بیا، بیا، بچو، بیا۔ بیا نند۔ ماسٹر اشیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ منچو تو برو گڑا لیب کن۔ شریں ابا، پدا ملیں۔ سمیر، اے گوشے زبیر ءَ، اے پدا اتکا۔ ہو ماسٹر، چون یے؟ آئی ءَ وتی سنگتی ءِ وعدہ پورا کنگی ءَ۔ GJ production, GJ.